اوم شانتي. اڄ جي مرلي تاريخ آهي 8/3/2026. اڄ ويڪ باپ دادا جو ريوائز ڪورس 18/1/2009. 40 ورشي اويڪ پالنا جو ريٽرن. چار ڳالهيون. سدا شڀ چنتڪ ٺهو، شڀ چنتن ۾ رهو، شڀ ورتي سان شڀ وايو منڊل ٺاهيو تٿا زيرو ۽ هيرو جي سمرتي ۾ رهو. شڀ چنتڪ، ٻين جي لاء سدا سٺو سوچو، سٺو سوچدا رهو، شڀ چنتن، پنهنجي سٺي سوچ سان سٺو وايو منڊل ٺاهيو تٿا زيرو ۽ هيرو جي سمرتي ۾ رهو. اڄ بابر چارو اوجي پنهنجي سيوا جي ساٿي ٻارن سان ملڻ آيا آهن. آڌي سيوا جي ساٿي ۽ ساٿ ۾ ٻيا به سيوا جا ساٿي ٺهي ڏاڍي سٺي سيوا جي ورڌي ڪرو ٿا ته باب دادا پنهنجي ساٿين کي ڏسي خوش ٿيندا آهن ۽ دل ۾ گيت ڳائيندا آهن، واهه! منهنجا وشو پريورتن سيوا جي ساٿي واهه. اڄ امرت ويلي کان چارو اور سنيهه جي مالايون باپ دادا کي وجهن پيا. ٽي پرڪار جي مالايون هيون. هڪ هئي باپ سمان ٺهڻ جي امنگ اتساهه جي. باپ سمان ٺهڻ جي امنگ اتساهه جي مالا هئي. ٻي هئي اتي بڇڙي هئي بندن واري بانڊيلي گوپيڪائن جي. انهن جي مالا ته هئي ليڪن چمڪتي هئي اتي اموليه آسن جي مالا هئي. هڪ هڪ آسو موتي جي سمان چمڪي پيو. باپ سمان امنگ اتساهه ٺهڻ جي وارن جي مالا، بانديلين جي اموليه آسن جي مالا ۽ ٽي هئي ڪجهه ڪجهه ٻارن جي الهنا هئي. اهي ساڪار ۾ ڇو نه مليو، اسان کي جلدي ڇو نه سڏ ڪرايو، اسان کي ڇو نه پهريون سڏ ڪيو، چلو ساڪار نه ته اويڪت سڏ ڪرو ها. اڄ امرت ويلي کان وٺي ڪري سڀن ۾ وشيش سنيهه سمايل هئي. ڏکائي ۾ ڏيکو باپ دادا وراٽ روپ جيئن ٻانهين پساري سڀ ٻارن کي ٻانهن ۾ سمائي اٿئي. جي ويسي اڄ جو ڏينهن سنيهه سان گڏ سرو پاورس جي ول ڏيڻ جو به هو. اڄ جو ڏينهن. سنيهه سان گڏ گڏ ٻارن کي سر پاورس جي ول ڏيڻ جو به هيو. هڪ ٻچي کي هٿ ۾ هٿ ملائي ڪري ساٿ ۾ سڀئي ٻارن کي شڪتي سينا ۽ پانڊون کي will power will ڪئي هئي نه بابا. مطلب دادي جي هٿ ۾ هٿ سان گڏ باقي سڀ شڪتي سينا ۽ پانڊو سينا به هيو. باپ دادا ڏسي ڪئي ٻار ڏٺن. ڪي ٻار پانڊو به ۽ شڪتيون به گپت روپ سان انترمکي ٺهي پرشارٿ ۾ تيور گتي سان هلن ٿا. ٻاهر ۾ ڏکائي ۾ نٿو ڏئي ليڪن پرشارٿ ئي سٺا آهن. باپ دادا اڄ سڀئي ٻارن کي وشيش روپ وشيش روپ ڏٺئي. سنيهه جي سبجيڪٽ سڀن جي چهري کي چهرن کي چمڪائي پئي. سنيهه جي سبجيڪٽ. گياني تون آتما ٻار ته آهين ليڪن سنيهه جي سبجيڪٽ آوشڪ آ ڇو جي سنيهه محنت ڪم محبت جو انوڀو ڪرائيندي آ ها نه محبت جو انوڀو ڪرائيندي آ. سنيهه جي شڪتي ڪهڙي به پهاڙ جهڙي سمسيائن کي پهاڙ کي به روئي ٺاهي ڇڏيندي آهي. پهاڙ کي به پاڻي جهڙو هلڪو ٺاهي ڏيندي آهي. سنيهه جي شڪتي. سنيهه هڪ ڇتر ڇايا آهي. ڇتر ڇايا جي ڪارڻ اهي سدا سيف رهندا آهن، سهج ٿي ويندا آهن. سنيهه سان پرماتما و ڀڳوان کي به پنهنجو دوست ٺاهي وٺندا آهن. جو يادگار آ نه خدا دوست جو. خدا جو خدا کي دوست ٺاهي ڪري ڪوئي به سمسيا دوست جي ناتي سهج ڪري ڏيندا آهن. بابا کي پنهنجو ساٿي ٺاهي ڇڏدا آهن. گيان بيج ليڪن پريم جو پاڻي بيج ۾ پراپتي جي ڦل لڳائي ڏيندو آهي. جو પાણી, پريم جو پاڻي بيج ۾ پراپتي جو ڦل لڳائي ڏيندو. ته ائين باپ جي سنيهي ٻار باپ کي ياد ڪرڻ محنت نه سمجهندا آهن، ليڪن ڀلجڻ مشڪل سمجهندا آهن، جيڪو هن ريتي باب سان سنيهه رکندا آهن. سنيهي ڪڏهن سنيهه کي ڀلجي نه سگهندو آهي. منهنجو بابا چيو، دل جي سنيهه ۽ سرو خزاني جي چاٻي ملي وئي ته ٻئي باپ دادا اهڙي سنيهي، جنهن جي اڳيان باپ دادا به جي حضور حضور ٿي حاضر حضور ٿي ويندا آهن. ياد ته سڀ ڪندا آهن، ليڪن ڪي ٿوري ٿوري محنت سان ڪندا آهن. ۽ ڪئي سدا سنيهه جي ساگر ۾ لولين رهندا آهن. دنيا وارا چئن آهن آتما پرماتما ۾ لين ٿي وئي، ليڪن آتما پرماتما جي پيار ۾ لو ۾ لين ٿي وئي. ها نه؟ ياد ته سڀ ڪندا آهن، ليڪن ڪوئي ٿوري ٿوري محنت سان ڪندا آهن. ۽ ڪوئي ته سدا ئي سنيهه جي ساگر ۾ لولين رهندا آهن. ته بابا چون ٿا، منهنجو بابا چيو، دل جي سنيهه سان ۽ سرو خزانن جي چاٻي ملي وئي. ته بابا کي ٻيو ڪجهه به نه کپي، هڪ سچو سنيهه کپي، نسوارٿ پيار. ته بابا چون ٿا ڪي ياد ته سڀ ڪندا آهن، ليڪن ڪوئي ڪوئي ٻار سنيهه جي ساگر ۾ لو ۾ لين ٿي ويندا آهن. دنيا وارا چئيندا آهن آتما پرماتما ۾ لين ٿي ويندي آهي، ليڪن آتما پرماتما جي پيار ۾ لو لين ٿي ويندي آهي. لين نه ٿيندي آهي، لو لين ٿي ويندي آهي. ته اڄ جي ڏينهن محبت ۾ لو لين جو محنت سماپت هجي، محبت جي روپ ۾ بدلي وڃي. محنت سماپت ٿي محبت جي روپ ۾ بدلي وڃي. ته باپ دادا سڀي ٻارن جي رزلٽ به ڏٺو. هوم ورڪ ميجارٽي ڪيو آهي. باپ سمان ٺهڻ جو لڪش آهي. بار بار ريوائز به ڪندا آهن. ريئلائيز به ڪيو. 75% ٻارن جي رزلٽ سٺي هئي. ۽ اهي باپ سمان ٺهڻو ئي آهي. ڪجهه به طوفان اچي. ڪليگ جي سماپتي جو سمي آ ته طوفان ته ايندو. پريورتن جو سمي آ نه. ليڪن تان ٻارن جي لاء طوفان ڇا طوفان به تحفو ٺهي وڃي. طوفان نه ليڪن تحفو ٺهي وڃي. ڇو جي باپ دادا جي وردان جو هٿ سڀي پرشارٿي ٻارن جي مٿان آهي. جنهن درڙ سنڪلپ ارٿات درڙتا جي چاٻي ڪاري ۾ لڳائي آ، انهن هاڻي جي رزلٽ پرماڻ سڦلتا پراپت ڪئي آ. ته بس درڙتا کي نه ڇڏو. بابا جي هتي چئيندو آ نه ڪڏهن ڪڏهن ڪي مايا هن درڙتا جي چاٻي کي چوري ڪرڻ جي ڪوشش ڪندي آهي ته بابا چوندا آهن جي درڙ سنڪلپ ارٿات درڙتا جي چاٻي ڪاري ۾ لڳائي انهن هاڻي جي رزلٽ مان سڦلتا پائي. ليڪن صداڪار جي لاء طوفان کي تحفو ٺاهيو، سمسيائن کي سماڌان روپ ڏئي اڳيان وڌندا هلو. ته باپ دادا هاڻي جي رزلٽ ۾ خوش آهن ته يوگ اچ يوگ تپسيا ڪئي هن ۾ لڪش درڙ رکيو ٺهڻو ئي آهي. 40 ورش اويڪت پالنا جا پورا ٿيا ته 40 ورش ۾ پهريون ڇا ايندو آهي؟ بندو زيرو. ته زيرو ياد دلائيندو آ ڪي مان هيرو، سچو هيرو، مهان هيرو آهيان. آئون هيرو پاٽداري ٺهي هر ڪاري هيرو هيري سمان ڪرڻو آ. ته زيرو ياد دلائيندو آ ڪي مان هيرو، سچو هيرو، مهان هيرو آهيان. ۽ هيرو پاٽداري ٺهي. هر ڪاريه هيري سمان ڪرڻ وارو آهي. جو 0 هيرو اهي ياد رهي ۽ باقي جو 4 آهن ان ۾ 4 ڳالهيون نيچرل جيون ۾ ئي ڪرڻيون آهن، درڙتا پوروڪ ڪرڻيون آهن. ڪندؤ؟ تيار آ بابا چون ٿا ها نه ته 0 هيرو اهي ياد رهي ۽ باقي جو 4 ڳالهيون آهن انهن ۾ 4 ڳالهيون نيچرل جيون ۾ ڪرڻيون آهن، درڙتا پوروڪ ڪرڻيون آهن. ڪندؤ؟ تيار آهيو؟ ڪجهه به پيپر اچي ليڪن 4 ڳالهيون پنهنجي جيون ۾ ڪرڻيون آهن. پڪو آ، پڪو آ، پٺيان وارا پڪو آ. ڪچن کي مايا کائي ڇڏندي آهي، ان ڪري هميشه پڪو رهڻو آهي. هڪ ڳالهه سدا سرو جي پرتي شڀ چنتڪ، ڪوئي به ڪمزوري ڏسو وا ٻڌو، رحمدل ٺهي شڀ چنتڪ ٺهي ان کي سهيوگ ڏيڻو آهي. ڪمزوري کي نه ڏسڻو آهي ليڪن سهيوگ ڏيڻو آهي. ان کي چئبو آهي شڀ چنتڪ. پڪو رهندا نه، سهاري داتا رحمدل ٺهي سهيوگ ڏيو انهن کي. انهن سان ڪنارو يا گهرڻا نه ڪرڻي آهي، انهن کي ڪشما ڪرڻو آهي. شڀ چنتڪ ٺهڻو آهي. پرورش جي مٿان بابا چون ٿا، پرورش جي مٿان ڪڏهن به گهرڻا نه ڪرڻي آهي. سهارو ڏبو آهي ته شڀ چنتڪ ۽ ٻيو آهي سدا شڀ چنتن ۾ رهو. اڄڪلهه باب دادا ڏسندا آهن ميجارٽي ٻارن ۾ ڪڏهن ڪڏهن ويرٿ سنڪلپ ڏاڍا هوندا آهن. ان ۾ پنهنجي جمع هئي شڪتي ويرٿ هلي ويندي آهي. اهي هيئن ڇو ڪندا آهن، ڇو ٿا چلائين، سمجهن نٿا، فالتو جو ائين ڪندا آهن، اسان کي پتو آهي اهي ائين ڪندا آهن، فالتو ڳالهيون ته ان ۾ اسان جي شڪتي ويسٽ ٿي ويندي آهي. ان ڪري سدا شڀ چنتن جي لاء سمان جو ڪوئي نه ڪوئي پنهنجو ٽائيٽل من کي هوم ورڪ ڏئي ڇڏيو ڪي سڀئي سٺا آهن، سڀن جو ئي ڀلو ٿئي. ها نه يا پنهنجو ڪوئي نه ڪوئي سمان ياد رکو کي مان شانت آتما آهيان بس مان ويرٿ چنتن نه ڪرڻ واري آتما آهيان مان سدا شڀ چنتن ڪرڻ واري آتما آهيان من جي ٽائيم ٽيبل ٺاهيو ڪرم جو ته ٽائيم ٽيبل ٺاهيندا آهيو ليڪن من جو ٽائيم ٽيبل ٺاهيو. امرت ويلو ملن منائڻ کان پوء من کي ڪوئي نه ڪوئي سمان ڏيو. ليڪن جيئن ٻڌايو نه 12 13 باري سڀن کي ٽائيٽل ملندو آ، باري سڀن کي ٽائيٽل ملندو آ، ان ۾ ريئلائيز ڪرو، ريوائيز به ڪرو، من بزي رهڻ سان ويرٿ سنڪلپ ۾ سمي نه ويندو، محنت نه ڪرڻي پوندي نه، هر سمي سنگم يگ جو موج جو يگ. هر سمي سنگم يگ جو موج جو يگ آ، ان موج ۾ رهيندا. ته ٻيو ٻڌايو شڀ چنتن ڪرو ته شڀ چنتن ۽ ٻيو بابا ٻڌائي شڀ چنتن. شڀ چنتن جي لاء پنهنجي پاڻ کي ڪنهن نه ڪنهن سامان ۾ فڪس ڪري ڇڏيو، چيڪ ڪرو اڄ ۽ چينج ڪرو. ٽيون آ شڀ ورتي. اشڀ ورتي وايو منڊل ۾ اشڌ ڦهلائيندي آهي، ان ڪري هميشه شڀ ورتي هجي. چوٿون آ هر هڪ کي ذميواري وٺڻي آهي ڪي مون کي منهنجو ڪم آهي خاص ٻين کي نه ڏسڻو آ. منهنجو ڪم آ شڀ وايو منڊل ٺاهڻ. منهنجو ڪم آ شڀ وايو منڊل ٺاهڻ. جيئن ڪڏهن به وايو منڊل ۾ بدبو هوندي آ ته ڇا ڪندا آهيو؟ خوشبو ڦهلائيندا آهيو نه ته پنهنجو شڌ سنڪلپ ڪر. جي سمجهو پاڻ سوچدا آهيون نه ماڻهو سوچدا آهن ائين نه ٿي وڃي ائين نه ٿي وڃي ته اهو هن ريتي سوچدا آهن پوء چئيندا آهن ڏس ٿي ويو نه ته هنن بدبو ڦهلائي نه. ڏس وايو منڊل ٺهي ويو ته انهن آتمائن کان گڙٻڙي ٿي وئي اگر انهن جي شڪتي زياده هوندي ته اسان اهي پنهنجي ورتي مطلب سٺي سوچ ڪي سڀئي آتمائون سڀ وڪار برائين سان بري مڪت ٿي وينديون سڀ ملي جلي ڪري رهنديون سڀ شانت رهنديون سکي رهنديون پرماتما جي ڇتر ڇايا ۾ سيف رهنديون. سوچو اسان. اسان اهو بابا کي ياد ڪري سنڪلپ ڪرون ته اسان جو سنڪلپ جي شڪتي درڙتا هوندي ته اهو پوري وشو ۾ ڦهلجي. هڪ ٻارن جي مٿان نه سگهي پوري وشو جي باري ۾ ڦهلايو. سمجهو ڪوئي بيمار آ توهان چوندؤ ٺيڪ ٿي وڃي ته توهان هن سمي صرف هن جي لاء نه سوچو توهان سوچو پوري وشو ۾ جيترا بيمار آهن سڀ ٺيڪ ٿي وڃن. ته بابا چوندا آهن ڪي جيئن بدبو هوندي آهي ته هو چارو طرف ڦهلدي آهي نه ته ان بدبو کي سماپت ڪرڻ لاء توهان خوشبو ڦهلائيندا آهيو بدبو سهن نه ٿيندي آهي ڪوئي نه ڪوئي خوشبو جو ساڌن اپنائيندا آهيو. ائين ساڌارن وايو منڊل و اشڀ وايو منڊل بدلڻو ئي آهي چاهي ننڍو چاهي وڏو ليڪن سڀن جي ذميواري آهي درڙ سنڪلپ ڪرڻو ئي آهي درڙ سنڪلپ ڪرڻو ئي آهي پنهنجو آ شڀ وايو منڊل ٺاهڻو ئي آهي مون کي شڀ وايو منڊل ٺاهڻو ئي آهي اهي پرتگيا ڪندؤ پرتگيا ڪندؤ باپ دادا خوش ٿيندا آهن ليڪن پرتگيا ۾ ڪڏهن ڪڏهن درڙتا نه هوندي آهي ان ڪري سڦلتا جو چاهيندا آهيو جيتري چاهيندا آهيو اوتري نه ٿيندي آهي سڄي وشو جو، پرڪرتي جو، آتمائن جو، آتمائن ۾ برهمڻ آتمائون به اچي ويون. هر هڪ پنهنجي سيوا اسٿان جو اهڙو وايو منڊل درڙتا سان ٺاهيو. ڪجهه تياڳ ڪرڻو پئي، ڪري وٺو. هي تياڳ ڪرائون مان ته مان ڪران، ائين نه. مون کي تياڳ ڪري اهو ٺاهڻو آهي. سسٽم ٺيڪ ٿي وڃي ته ته نه ڪرو مونکي ته ڪرڻو ئي آ. وشو پريورتڪ آهيان اهو سومان آهي. سڀئي وشو پريورتڪ آهن هٿ اٺايو. اڇا وشو پريورتڪ ڏاڍو سٺو. ته پهريون باپ دادا ڏسڻ چاهيندا آهن ته آهي به ٿيندو به ليڪن هن ورش ۾ باپ دادا ننڍي و وڏي سيوا ڪيندر جو چڪر لڳايا آهن ته وايو منڊل ڪهڙو ڏيکاري ڏي جيئن بابا سکائيندا جي بابا چيو جيئن اڄ جو ڏينهن سنيهه ۽ شڪتي جو وايو منڊل رهيو نه ايئن گانء گانء جو سينٽر وڏو سينٽر سڀن جو وايو منڊل يا جو پنهنجي گهر گرهستي ۾ رهندا آهن اهو ائين نه سوچو ڪي اهي اسان کان وڏا آهن توهان هميشه گهر گرهستي ۾ رهندي به سوچو ڪي انهن کان پوروج آتما مان آهيان ته توهان جو وايو منڊل ڦهلندو. ته توهان جي گهر جو وايو منڊل چيتنيه مندر جيئن ٿي وڃي. نيگيٽو کي پازيٽو ٺاهڻو ئي آهي. ان ۾ پهريون مان، پهريون تان ڪرڻو آهي. پهريون مان، ڇو جو باپ دادا ۽ ايڊوانس پارٽي اڄڪلهه ته پرڪرتي به انتظار ٿي ڪري ڪي ڪڏهن پريورتن ڪندؤ. ته سڄي ذميواري ڪنهن جي مٿان آهي؟ جيڪا اڄڪلهه برهمڻ آتمايون آهن، انتظام ڪرڻ وارا تان آهيو، تان کي انتظار نه ڪرڻو آهي، انتظام ڪرڻو آهي. اڄ چارو اور ڀئي ڦهليل آهي، سڀن جي دل ۾ هڪ سنڪلپ آهي. ميجارٽي دنيا وارن جي ڪلهه ڇا ٿيندو توهان کي پتو آ ڪلهه ڇا ٿيندو ته پريورتن ڪرڻ ۾ پهريون مان ٺهو پهريون توهان پريورتن ٿي وڃو پوء دنيا توهان جي سوچو اسان بابا کي ياد ڪري ان ريتي سنڪلپ ڪنداسين بول ڪنداسين ڪرم ڪنداسين ته پوري وشو ۾ ڦهلندو نه ته پوري وشو ته ائين ئي بدلي ويندي ها نه. ته پريورتن ڪرڻ ۾ پهريون مان لمٽ ٺاهيان. هي سنڪلپ ڪير ڪندو؟ هن ۾ هٿ ٺاهيو. ڪرڻو پئيندو، ڪرڻو پئيندو، بدلڻو پئيندو. ها نه؟ رڪشڪ ٺهڻو پئيندو، ڪجهه ڇڏڻو پئيندو، پيار وٺڻو پئيندو، تياڳ ڪرڻو پئيندو، من جو هٿ ٺاهيو. پوري وشو جي هتي ماڻهو هڪ ٻن جي ذميواري نٿو وٺي سگهي توهان پوري وشو جي ذميواري وٺي سگهندا آهيو. هي سڀن جي من ٻڌي سنسڪار ساڪار روپ ۾ برهما بابا دوارا برهما بابا جيئن ڪم ڪرن نراڪار روپ ۾ شو بابا جيئن ڪرم ڪرن. سڀن جي اسٿول ۽ سوڪشم ڪرميندريون ائين ٺهي وڃن. ساڪار روپ ۾ برهما بابا جيئن، نراڪار روپ ۾ شو بابا جيئن. هيء ذميواري وٺي سگهندا آهيو؟ ته سوچو باوجود ته ان ۾ من جو هٿ ٺاهيو، ڇو جي من بدلڻو ته وشو بدلي. من بدلو ته وشو بدليو. ته هن ورش ۾ ڇا سلوگن هوندو؟ ڇا سلوگن هوندو؟ نو پرابلم. وجئه جو جهنڊو دل سان لهرائيندؤ ۽ سڀيئي خوشي جي ڊانس سدا من سان ڪندا. وجئه جو جهنڊو دل سان لهرائيندا. ۽ سڀيئي خوشي جي ڊانس سدا من سان ڪندا. من جي ڊانس آهي خوشي. ته هر سمي خوشي جي ڊانس ڪندؤ. داتا جا ٻار آهيو ته جو به اچي هر هڪ کي ڪوئي نه ڪوئي گڻن جي گفٽ ڏيندا هلو. ها نه هر هڪ کي ڪوئي نه ڪوئي گڻن جي گفٽ ڏيندا هلو. ته هڪ سيڪنڊ ۾ درڙ سنڪلپ، داتا جو سنڪلپ، لفٽ ٺهي ويندو. ته اسان بابا کي ياد ڪري ڪنهن جي لاء به سنڪلپ ڪرو ته هنن آتمائن کي تان اهو هيئن هڪ سيڪنڊ ۾ درڙ سنڪلپ ڪندؤ، هنن آتمائن جي لاء سنڪلپ ڪندؤ ته هنن جو سنڪلپ جيئن داتا جو سنڪلپ ٿي ويندو هنن جي لاء تان جو. ته انهن کي لفٽ ٿي ويندن ۽ سيڪنڊ ۾ پرم ڌام، سوڪشم وطن، اسٿول مڌوبن، ساڪار وطن. جاتي به چاهيو هتي بنا محنت سيڪنڊ ۾ پهچي وڃن. اسٿول، ساڪار، مڌوبن، اويڪت وطن ۽ نراڪاري دنيا. پوء سورڳ، سورڳ، ها نه؟ ته بابا چون ٿا ڪوئي به سامهون اچي، ڪوئي خالي هٿ نه موڪلو ڪنهن کي، ڪوئي نه ڪوئي گڻن جي چهري سان، چلن سان، مک سان، چاهي من سان دوارا سوغات جي بنا نه موڪلو. ڪنهن بنا سوغات سان ڪنهن سان به نه ملو. ته بابا چون ٿا هن ورش هر هڪ هر ماس جي رزلٽ پاڻ وٽ به رکڻو آهي يگيه ۾ ٽيچر دوارا اوڪي جو ڪارڊ ڀيجڻو لمبو پتر نه موڪلجو اوڪي جو ڪارڊ موڪلجو ڪارڊ به لمبو نه موڪلڻو آهي جو دنيا ۾ ڪارڊ هلندا آهن اهو نه ٽيچر دوارا جو وردانن جو ڪارڊ ملندو آهي نه اهو موڪلجو. گڻن جي سوغات، شڪتين جي سوغات ڪيتري آ؟ لسٽ گنتي ڪرو ته ڪيڏي وڏي سوغات بابا اسان کي ڏني ٿي نه. اسان سوچيو اسان اسٿول سوغات ڇا ڏيون هن کي، بابا ته اسان کي آلريڊي ايڏي ساري سوغات ڏني اٿن، ڪنهن کي گڻن جي، ڪنهن کي شڪتين. تن جي هي سڀ سوغاتيون سڀن کي ڏيندا آهن. جو اسان کي بابا ڏني اٿئي اها سڀن کي بانٽڻي آهي. سڀئي منشيه آتمائن، بيج، يونيون، تتو، گرهه سڀن کي بانٽي ڇڏيو. توهان رکي ايڏا ڇا ڪندا؟ ويسي به سوغات چيز رکي رکي ڇا ڪنداسين. باٽڻ سان ٻيو ئي وڌندو رهندو. ته بابا چون ٿا جيترو ڏيندؤ اوتري ڪم نه ٿيندي. اهي اهي سوغاتيون جيتري اسان ڏينداسين نه اهو ڪم نه پئجنديون. ته ويسي به اگر جو دنيا ۾ داني ماڻهو هوندا آهن نه انهن کي ٻين جو آشيرواد ۽ دعائون ملنديون آهن نه ته انهن وٽ ڌن وڌندو رهندو آهي نه ته هيء به نشاني آهي. ته بابا چون ٿا جيترو ڏيندا اوترو ڪم نه ٿيندي وڌندي ويندي جيئن چئيندا آهن نه ڇو منتر. ته هيء شو منتر ڪڏهن ڪوئي گڻ توهان سان ڪم نه ٿيندو. هيء شو منتر آهي. ڪي هيء گيان گڻ شڪتيون جيترا باٽدؤ. اوترا ڪم نه ٿيندي. ۽ ويسي دنيا ۾ به ڏسو جو ماڻهو اسٿول ڌن سمپتي دان ڪندو رهندو آهي نه انهن کي انهن جي دعائن جي ڪارڻ انهن جو ڀنڊارو هميشه ڀرپور ٿيندو آهي. سٺي ڪمن جي لاء دان ڪريو ها نه ڪڏهن به ڪڏهن ڪوئي گڻ تان کان ڪم نه ٿيندو، ٻيو هي وڌندو رهندو. ڪهاوت آ نه، the دان ته ڇوٽي گرهڻ. اڇا هن ڀائي جو پهرين بار آيا آهن اها هٿ اٺايو. اڇا مڌيه پرديش جو راجپال سامهون ويٺا آهن. هن سنگٺن ۾ پڌاريا آهيو. اڇا بابا توهان سڀن کي اچڻ وارن کي هيء وردان ڏيندا آهن. ڪي سدا باپ سان گڊ مارننگ گڊ نائيٽ ضرور ڪرڻو آهي ڇو جي پهريون اک کولندي ئي باپ کي ڏسندؤ ته سڄو ڏينهن سٺو ويندو ته پهرين بار اچڻ وارا ٻارن کي باپ دادا پرم گهڻا ياد پيار ۽ بدايون پيا ڏين. اڇا هاڻي سڀي يا سدا جو چار ڳالهيون ٻڌائي پنجون آ زيرو هون هيرو ٻڌايو ته هن ڳالهين کي منن ڪندي هي مگن اوستا ۾ رهڻ وارا برهمڻ سو فرشتا آتما ٺهو. ديوتا ٺهڻو آ ته پنهنجو جنم سڌ اڌڪار آ. فرشتو سو ديوتا ته ٺهڻو آ ليڪن اسان کي پرشارٿ ڪرڻو آ برهمڻ سو فرشتو ٺهڻو آ. پوء ديوتا ته ٺهي وينداسين ته سدا سنيهه جي لو ۾ لين رهو، لولين رهڻ وارا سدا درڙ جي درڙتا جي سنڪلپ جي چاٻي کي من ۾، ٻڌي ۾ سمرتي رکڻ وارا. ڇو جي. ڇو جي هن چاٻي جي پٺيان مايا ڏاڍو چڪر لڳائيندي آهي. ته من ۽ ٻڌي سان سدا سمرٿ رهڻ واري ٻارن کي باپ دادا جي ياد پيار ۽ نمستي. ڪهڙي ڪهڙي ٻارن کي جو سدا اهي چار ڳالهيون پنجو زيرو هون هيرو کي سمرتي رکندا آهن برهمڻ سو فرشتا ٻارن کي پوء ديوتا ته جنم سڌ اڌڪار آ، سدا سنيهه جي لاء ۾ لين رهڻ وارا لولين ٻارن کي سدا درڙتا جي سنڪلپ جي چاٻي کي يوز ڪرڻ وارا، من ٻڌي سان سدا سمرٿ رهڻ وارا، من ٻڌي سان سدا سمرٿ رهڻ واري ٻارن کي باپ دادا جي ياد پيار، گڊ مارننگ ۽ نمستي. دادين سان بابا ڳالهائين ٿا، جانڪي دادي سان چڪر لڳائي ڪري آيا آهيو، ڏاڍو سٺو جو ڪرو ٿا، ڏاڍو سٺو. بابا کي چتر ياد آيو ڪي جگت امبا وچ ۾ بيٺا آهن ۽ جهنڊو لهرائي ٿا. اڄ وومينس ڊي آهي نه ته ان ۾ به بابا اسان کي ڏيکارين ٿا ۽ پٺيان سڀ شڪتيون ساٿ ۾ بيٺيون آهن ته هاڻي اهي اهو چتر باپ دادا وشو جي اڳيان ڏسڻ چاهيندا آهن. سڄي برهمڻن سان شڪتي سينا ائين تيار ڪرو جو نمت ٺهي. چڪر لڳائيندي اهي وايو منڊل کي پاورفل ٺاهيو. درڙتا ڪرو ته اسان اهي درڙ سنڪلپ رکندا آهيون ڪي اسان وايو منڊل کي بدلي ڪري ٺاهينداسين. اها جهنڊو اٺايو. اهڙو گروپ ڪڍو جو چڪر لڳائي ڪري وايو منڊل کي ٺيڪ ڪري. پنهنجي استٿي واڻي ۽ سنگ سان. چاهي اسٽول ۾ چڪر لڳايو يا منسا سان چڪر لڳايو، اهڙو گروپ تيار ڪري ڪري ڏيکاريو ته باردادا کي چتر ياد آيو ڪي اهو پريڪٽيڪل ٿيڻو ئي آهي. ائين نه چئڻو آ سمي نه ملندو آ، ڪوئي نه چئيندو سمي نه ملندو آ، سمي ملندو آ اگر شڀ ڀاونا آهي ته اهڙو گروپ باردادا کي ٺاهي ڪري ڏيکاريو. يوٿ گروپ سان بابا ڳالهائين ٿا. هن ورش ۾ جو سڀيئي برهمڻن جي مريادائون آهن، هڪ. هڪ هڪ مريادا کي پورن ريتي سان، منسا سان، واچا سان، ڪرمڻا سان ۽ سنٻنڌ سمپرڪ سان چارون ئي روپ ۾ پالنا ڪرڻ وارا آهيو نه؟ اهڙو گروپ تيار ڪرو جو مريادائن کي چارو ريتي پالن ڪري، منسا، واچا، ڪرمڻا، سنٻنڌ سمپرڪ. هن ورش ۾ ڪوئي به مريادا ڀنگ نه ٿئي، اهڙو گروپ ٺاهيو، آپس ۾ ٺاهيو. جو اوٽي سو ارجن، پتو پسند آ نه ڪير ڪندو؟ توهان ڪندؤ هٿ اٺايو، ڪندا سڀئي يووا ڪندا، ڪيترا آهن؟ 400 آپس ۾ گروپ گروپ ۾ پڪو ڪرو، پوء گورنمينٽ کي ڏيکارينداسين ڪي هي مريادا پرشوتم آهي. گورنمينٽ به چاهيندي آهي ليڪن ڪري نه پائيندي آهي. توهان ڪري ڪري ڏيکاريو، ايگزامپل ٺهي ڪري ڏيکاريو. هوم ورڪ مليو نه. بابدادا اهي چاهيندا آهن ڪي چارو اور جي برهمڻ آتمائون هن ورش ۾ ڪمال ڪري ڪري ڏيکارين. ويرٿ سنڪلپ جي ڌمال نه هجڻي کپي. ويرٿ سنڪلپ جي ڌمال نه هجڻي کپي. شڀ سنڪلپ ايترا جمع ڪرو جو ويرٿ اچڻ جو سمي ئي نه ملي. آهي نه ايترو خزانو شڌ سنڪلپن جو، جو ويرٿ اچڻ جي مارجن ئي نه رهي، سمي ئي نه ملي ويرٿ ڳالهه سوچڻ جو. شڌ سنڪلپ جو ايترو خزانو اڪٺو ڪيو، هٿ اٺايو. شڪتيون به آهن، اڇا شڪتيون به ايگزامپل ٺهن، پانڊو به ايگزامپل ٺهن، ٻار به ايگزامپل ٺهن، يووا به ايگزامپل ٺهن، ورڌ به ايگزامپل ٺهن، جو چاهي اهو ٺهي سگهندا آهن. ڇا ڪرڻو آهي؟ هر ريتي سان مريادن کي پالن ڪري اڳيان هلو ۽ ويرٿ سنڪلپن کي اچڻ جو سمي ئي نه ملي ايترو شڌ سنڪلپن جو اسٽاڪ جمع ڪرو. اڇا باپ دادا خوش آهن. وردانا، سوڪشم سنڪلپن جي بنڌن سان به مڪت ٺهي اوچي اسٽيج جو انوڀو ڪرڻ وارا نربنڌن ٺهو. جو ٻار جيترو نربنڌن آهن اوترو اوچي اسٽيج تي اسٿت رهي سگهندا آهن. ان ڪري چيڪ ڪرو منسا واچا و ڪرمڻا ۾ ڪوئي به سوڪشم ۾ ڌاڳو جٽل ته ناهي. هڪ باپ جي سواء ٻيو ڪوئي ياد به نه اچي. پنهنجي ديهه به ياد رهي ته ديهه سان گڏ پوء ديهه جا سنٻنڌ، پدارٿ، وستو، ويڀو پٺيان اچي ويندا. مان نربنڌن آهيان، ويرٿ سنڪلپن سان به نربنڌن، پنهنجي سڀاء سنسڪار سان به پراڻا سڀ باب کي ڏئي ڇڏيو ته مان سرو پرڪار سان نربنڌن آتما آهيان. ان وردان کي سمرتي ۾ رک سڄي دنيا کي مايا جي جال سان مڪت ڪرڻ جي سيوا ڪرو. مان نربنڌن آتما آهيان. سدا اهي ياد رکو ها نه ۽ تڏهن اسان سرو پرڪار جي سيوا ڪري سگهنداسين. سلوگنا، ديهي اڀيماني اسٿتي دوارا تن من جي هلچل کي سماپت ڪرڻ وارا اچل رهندا آهن ته ديهي اڀيماني اسٿتي ۾ رهو ته تن ۽ من جي هلچل سڀ سماپت ٿي ويندي. اويڪت اشارو، سمسيائن جو ڪم اچڻ، نشچي ٻڌي آتمائن جو ڪم سماڌان سوروپ سان سمسيا کي پريورتن ڪرڻ. ڇو ته هر برهمڻ آتما ۾ برهمڻ جنم وٺندي ئي مايا کي چئلينج ڪيو آهي ڪي توهان اچو ۽ اسان مايا جي ٺهي ڪري ڏيکارينداسين، مايا تي وجي پراپت ڪري ڪري ڏيکارينداسين. ته سمسيائن جو سوروپ مايا جو سوروپ آهي. توهان جڏهن چئلينج ڪيو ته مايا سامنو ته ڪندي ليڪن توهان ان نشچي ٻڌي وڌي سوروپ سان نٿنگ نيو سمجهي ڪري پار ڪري وٺو ته سدا ئي بي فڪر رهندا. اڇا اوم شانتي بابا کي ياد ڪرو.